آئي آئي اچي ويا خير سان فوج جا وير. ها جلدي خير سان ئي ويندو آهيان. جلدي تنهنجون اکيون ٿيون ٻڌائين ته تون رات به ناهين ستي. ڇا وري ڏاٺ ۾ سور پيو هئي ڇا؟ اهو درد مئو هاڻي درد گهٽيو. رات رابيل سڄي رات نه پاڻ ستي آهي نه وري مون کي سمهڻ ڏنو اٿس. منهنجو ته جيجو ساهه آهي سور سڪرات سهي ويندي آهيان پر هن معصوم سڄي رات درد سان ڍڪريون کاڌيون اٿس. اهو ڪٽ پيو سور الائي ڪٿان اچي ڀڙ پيو اٿس. نياڻيء کي نهور وانگر ٿو نچائي. سموري رات اکين ۾ ٿي گذري وڃي. پر سور چئي ٿو، تون ڪير ۽ مان ڪير؟ هاڻي بادشاهه پير جا واسطا ڏنا اٿمس ته مس مس لڳي مس مس وڃي ڪاني لڳي هٿ ڪيا آهن. جتي هو جمال شاهه کان تو هودو جو رکايو هوس، ان سان ڪو فرق نه پيو ڇا؟ اي اوجهڙا، اهو بي پيرو سور آهي. ٻه ڏينهن ڪاني لڳي ساهي ڏنس، رات وري اچي وتي ويل جتي تون دل نه لاهه، الله سائين ڀلائي ڪندو. جتي ڇا ڪيان، اڪيلو آهيان. آهيان به هڪ معمولي چوڪيدار. ساري رات پرائي گهر جا ٿو پهرا ڏيان ۽ وري ڏينهن جو پنهنجي گهر جا سور سمهڻ ئي نٿا ڏين. پر تون دل نه لاهه. الله سائين ڀلائي ڪندو. ڪٿان نه ڪٿان ٻه ٽي ڏوڪڙ هٿ اچي وڃن ته وڃي ڪونج کي ڏيکاريندس ۽ ناهي حقدار کي. تون ڳڻتي نه ڪر. ڪونج جا پيء، مان ته چوانء ٿي ته جيترو ٿي سگهي اوترو جلدي. ڪونج کي ڪنهن سٺي ڊاڪٽر کي ڏيکار، نياڻي جو ٻار آهي، دير نه ڪر. هن جو هن جو درد ڏسي ته رابيل ۽ مقدس ماروي جو منهن به لهي ٿو وڃي. الله ڀلائي ڪندو، تون ڳڻتي نه ڪر، مان آهيان نه، ڪو نه ڪو رستو ضرور نڪرندو، الله ٻاجهارو ڪرم ڪندو. چڱو، تون ويهه ته مان کير جهڪو آڻي توکي چانهه ڪري ڏيان. پوء چانهه پي آرام سان سمهي پئجان. هائو جنتي هائو، وارو ڪر، ساري رات جو جاڳو اٿم، مٿو ٻه هٿ ڌوتي سور سان، چانهه ڍڪ پيار، تو ڪو مزو اچي. منهنجي جا پيء، ها. اهو کير وارو خدن آهي نه، ان جا پنج ڏينهن مٿي ٿي ويا اٿس. چئي پيو ته ڪو اسان جي به ڳڻ ڪيو. ها، خدن جو به قصور ڪونهي جنتي. ان کي چئجان ته ٻه ٽي ڏينهن صبر ڪر، پگهارڙي ملي ته ادا چئو تنهنجو ليکو لاڻو ملائي ڇڏينداسين. چڱو مان اچو آهيس. ها. جنتي، اهو ڇا پئي ڪرين؟ نقاب پئي ڪيان، ٻيو ڇا پئي ڪيان؟ اڙي هن عمر ۾ تون نقاب ٿي هڻين. اڙي ڀلو ٿي ڪير ڏسندو تو ڏانهن، ڪهڙو ڏائڻ ڏسندو، هاڻي 60 سال جي ٿي پهتي آهين. آهي زندگيء جا 40 سال توسان گڏ گذاريا اٿم، اڄ ٿو توکي منهنجو نقاب برو لڳي. ڀوڳ پئي ڪيو مين جنتي، ڀوڳ پئي ڪيو.